السلام عليكم. سير يا قلم فوق السطور، واكتب من احساس وشعور، اقطع دم من ما يفور في حفلة طيور السعد. الليلة يزين القصيد بشطر الكاف الفريد، يا مرحبا بحفل الفهد بل اخوانا بالوعد. الله يحييكم جميع اللي لكم شان رفيع، في مجلس صدره وسيع كثر ناسه ما نجد فيها الدلال الغايرة، بالفن الاشقر دايرة والعود جت بشايره، من فوق جمر يفترق من بعدها الحليا السماء، قدر اللي طرقنا اليمان اهل الشكاله والمكان، اللي لهم فعلا يعد حضورهم زاد السرور، امير حبه شطور وعياله وافين الشكور، اللي على الحليات سلايل الجد العريق، اللي من السحاب يطيب القوم ترد الحريق، لما ابوك مرة ما رد انا الطبيب اهل الوفا، ما تعطي الواجب كفاه، متن على الحليا الظفا في عالي القمه صعد تاريخنا ما هو عمى، قطعنا الكبد الظما محال ساتر قاسمة، بالعز تمشي للابد ابواب يشهد بالثبات، ليقود العاديات حامت عليها الحايمات، يوم الرميده وركت اولادك البت ما تهاب، عينها مثل الحراب تعبت وصل ركاب، هي لهم مثل الاسد. السلام عليكم.